السلام علیکم ناظرین، ڈڈیال پوائنٹ نال اساں تساں نال اک ہور ویڈیو کنی حاضر ہوئے ہاں۔ اساں ویسے ساڑا جڑا ٹور سی، او ڈڈیال تو کھوئی رٹے آلی سائیڈ سی، لیکن رستے وچ اک ناگہانی آفت تساں آخی سکنے ہو، نکی جی لاپرواہی نی وجہ تو کافی زیادہ نقصان ہویا۔ اچھا، اساں اتھوں جانے پے ساں کھوئی رٹے آلی سائیڈ، تے رستے وچ ہی اگ لگی گیا، انہاں بھائی ہوراں نا کافی نقصان ہوئی گیا۔ اساں انہاں بھائی ہوراں نے نقصان۔ اچھا، اے لکڑ کس چیز نی ہے؟ اے شٹرنگ سی ماڑی، ٹیکاں سیاں اس وچ، پھٹیاں سیاں شٹرنگ نیاں، دوئیاں تریاں سیاں۔ اچھا، تے تقریباً 5-6 لکھ روپے نا انہاں نا نقصان ہویا۔ یرا اماں تڑفنے، انہیں منع کرے ہاں۔ پانی تو دینے ہوئے۔ السلام علیکم، اس ٹائم اساں موجود ہاں کوٹلی روڈ اپر۔ کوٹلی تو کھوئی رٹے نا ساڑا ٹور سی، لیکن رستے وچ اساں اے تکیا بہت زیادہ اگ لگی ہوئی ہے۔ بندے اگ لائی سی، اس نی وجہ تو اس حد تک تکو نقصان ہوئی گیا کہ نیچے انہاں نے پھٹے پے ہوئے سن شٹرنگ نے، او سارے سڑی گئے ہن۔ ہن اساں ادھر وی چلنے آں، او وی تساں کی دسنے آں۔ اے نیچے بھائی ہوراں نے پھٹے پے ہوئے سن شٹرنگ نے، تقریباً 5-6 لکھ روپے نی مالیت نا نقصان انہاں نا ہوئی گیا آ۔ بڑا دکھ ہویا اساں کی، لیکن ہن اساں کیا کری سکنے آں؟ اساں ایہہ پیغام دینے آں کہ کسے نی نکی جی لاپرواہی نی وجہ تو کسے غریب بندے نا اتنا نقصان نہیں ہونا چاہیے نا۔ لہٰذا نیکسٹ تساں سارے وی کیئر کرو، اس طریقے نال کوئی بندہ وی اگ نہ لے کہ باقیاں نا نقصان ہوئے۔ السلام علیکم ناظرین، ڈڈیال پوائنٹ نال اساں تساں نال اک ہور ویڈیو کنی حاضر ہوئے ہاں۔ اساں ویسے ساڑا جیڑا ٹور سی او ڈڈیال تو کھوئی رٹے آلی سائیڈ سی، لیکن رستے وچ اک ناگہانی آفت تساں آخی سکنے ہو، نکی جی لاپرواہی نی وجہ تو کافی زیادہ نقصان ہوئی گیا بندے نا۔ تکو جی، اج نے دور وچ 20، 25 ہزار نا نقصان وی بندے واسطے قابل برداشت نہیں رہنا، لیکن اگر 5، 6 لکھ روپے نا بندے نا نقصان ہوئی جائے تے اس بندے نا میرے خیال روزگار کافی حد تک ڈسٹرب ہوئی سکنا۔ لیکن ساریاں گلاں سائیڈ پر رکھی، کوٹلی انتظامیہ نا، کوٹلی فائر بریگیڈ نا، کوٹلی ایم ڈی اے نا اساں بہت زیادہ شکریہ ادا کرنے آں کہ 5 منٹ نے اندر انہاں اپنی فائر بریگیڈ نی گڈی بھیجی تے اے جیڑا ہے نا اگ بجھائی اوڑی نے۔ ساڑے نال شہری حضرات موجود ہن، اساں انہاں کولوں وی اس نے پر وی گل کرنے آں تے اس طرح نی جیڑی لاپرواہی ہونی ہے لوکاں نی طرفوں، اس طرح کی کس طریقے نال گھٹایا جی سکنا؟ نہیں ہونا چاہیے نا بالکل۔ یہ بڑے ہر بندے کی اپنا اپنا فرض نبھانا چاہیے نا۔ کوئی سگریٹ وغیرہ ایسا کم نہیں کرنا چاہیے جس نے وچ یہ بندے کی بہت بڑا نقصان ہو جائے۔ یہ لاپرواہی ہے جناب۔ تے اس واسطے سارے انتظامیہ تے بہت اچھے، ماشاءاللہ، جس طرح انہاں کی پتہ لگا تے وہ تو فوراً پہنچے نو۔ اساں لوک بھی پہنچے ہیں، لیکن اسی کیا کر سکنے ہیں؟ لیکن یہ آ کہ بہت بڑا نقصان ہو گیا ہے۔ ٹھیک ہے۔ اور زیادہ نقصان ہونا سی، کیونکہ دکاناں نال سیاں، گڈیاں اندر سیاں، دکاناں۔ اگر فائر بریگیڈ ٹائم اپر نہ پہنچنی تے کافی حد تک مزید نقصان ہوئی سکنا سی۔ بالکل، بے شک، یہی گل ہے۔ البتہ ساڑا عوام واسطے، باقی لوکاں واسطے یہ مشورہ آ کہ تساں نی نکی جی لاپرواہی نال کسے بندے نا بہت زیادہ نقصان ہوئی سکنا۔ ہاں، بالکل۔ لہذا اس طرح نی کوئی لاپرواہی نہ کرو جس نے نال غریب بندے نا بہت زیادہ لاس ہوئی جائے۔ ملنے آں اپنی اگلی ویڈیو وچ، تب تک اپنا خیال رکھو، اس طرح نی لاپرواہی تو گریز کرو تاکہ دوسرے لوکاں نا وی تحفظ ہوئی سکے۔ تساں نا اولین فرض ہے کہ تساں اپنے معاشرے نا تحفظ کرو۔